ہمے جست گوتو، مطلب ساری ہمے ریڈیو ٹی وی بوتاں، بلے ہمے ریڈیو ٹی وی ہوں آ وڑیں آلات نیست ہیں یا وہ سرپلس۔ پی ٹی وی کوئٹہ اور سینٹر اور ہمے ریڈیو، میرے خیال پاکستان ءِ تمام چیاں گوں ٹکرتا اور باز بہترین ہمے۔ اور اولی وار ہمے پاکستان ءِ تہ پی ٹی وی کوئٹہ شا آؤٹ ڈور شوٹنگ بوتا۔ اور ڈنے کراچی ڈرامہ تک، لاہور ڈرامہ تک آؤٹ ڈور شوٹنگ نہ بوتا۔ ہمے واحد ٹی وی اسٹیشن بوتا کہ ایشی ہر چیز آؤٹ ڈور پیش داشتا، گدان پیش داشتا، کوہ پیش داشتا۔ و ہمے کوئٹہ سینٹر کس پاکستان ءِ تہ یک بلائیں وتی یک مقام بوتا۔ دھواں ڈرامہ سیریل، شانتل ڈرامہ سیریل، چاکر اعظم، اے دنیا۔ یہاں تک کہ من تمہارا یاد ہے کہ ہمے چاکر اعظم یا دھواں ڈرامہ روڈ بند بوتا۔ روڈ بند بوتا۔ پیشا ایک کیبل میبل نیست ات۔ دیگر چی، انٹرنیٹ نیست ات۔ بس ہمے یکیں چینل ات، ہمے یکیں چینل ءَ مخلوق گڑا چارتا۔ تو اللہ ءِ کرم بوتا، ہمے پی ٹی وی کوئٹہ سینٹر ایک بلائیں نامے بوتا، ہمے آرٹسٹ حسام قاضی، ایوب کھوسو، حمید بگٹی، آفتاب جمل، اے درستیں کراچی ءَ، ہمے لاہور ءَ کار کتا۔ نو بیان، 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 نو ہمے آرٹسٹانی ہمے کہ 2005 ءَ پد کس بلوچستان ءِ تہا ہچکہ حالات ہچکہ خراب بوتا، سیکیورٹی حالت بوتا اور معاملات خراب بوتا۔ تو حکومت ہمے ہمیشہ کس، ہمے کس بلوچستان ءِ تہا مایوسی ایک لہرے است ہر نیمگا، ایجوکیشن ءِ نیمگا بل اور چی ءِ گوازی ءِ نیمگا۔ نو ہمے پش کپت ہمے ڈرامہ و ٹی وی۔ جی، جی۔ ایشی سرا ایشانی چم سک ات و ایشی بجٹ ءَ بندش کو۔ پیشا شمارا یاد ہے ناظرین و شما چاروکاں کہ ہمے بلوچی، پشتو، براہوئی اور اردو ڈرامہ سیریل ہر سہ ماہی تہ بوتگ انت۔ مزاحیہ ڈرامہ بوتگ انت، تلخ و جن، اے شما مخلوق انٹرٹین بوتا۔ اور مخلوق وتی کلچر ءَ چارتا، مخلوق وتی مہمانداری و روایتاں چارتا۔ بلوچاں وتی کلچر ءَ پیش داشتا۔ براہوئی و بلوچ ءِ قصہ ہے، لیکن آئی وتی وتی زبان، وتی دود و ربیدگاں پیش داشتا۔ پشتون جو ہمارے، جو ہمے پشتون بوتگاں، آیاں وتی کلچر ءَ پیش داشتا۔ ایک رچ، ایک بلائیں اسکرین ءِ تہ برا داتا۔ کمپٹیشن ات پورا نا، کمپٹیشن بھی بوتا اور ہر سہ ماہ پد ایک روٹین چلتا، آرٹسٹ، نوکیں آرٹسٹ آتگاں، کونیں دیما شتگاں۔ اے سلسلہ ءَ حکومت ءَ بند کرتا۔ ہمے نوں نہ بلوچستان ءِ تہ نہ بلوچی ڈرامہ ہے، نہ پشتو ڈرامہ ہے، نہ اردو ڈرامہ ہے، نہ براہوئی ڈرامہ ہے۔ ہمے کلچر شو گار بو۔ ہمے کلچر گار بو، چی ءَ گار بو؟ اکسیں بلائیں ٹی وی اسٹیشن ءَ تقریباً 250 کمرہ انت آئے اور پاکستان ءِ شدوسیں ٹوئیں اسٹوڈیو ہمے کوئٹہ ٹی وی اسٹوڈیو، لیکن چی ءَ ویران ہے؟ ہمیشی کہ آئندہ سرپرستی نے۔ ہمے ملک ءِ تہ، ہمے خاص کر بلوچستان ءِ مخلوق ءَ ہمیشہ کست ہر فیلڈ ءِ تہ پشتا کنگ ءَ۔ چیا کہ بزاں اے دیما مرے۔ دیما رہے تو اے پدا گپ جنا۔ نوں ہما شریں گپ ہمیش کہ ہمے بلوچستان ءِ ہمے نوں، ہمے نوکیں ہمے وزیر اعلیٰ ہے اور ہمے ہرچی کہ انفارمیشن ءِ منسٹر ہے، و ہمے سیکرٹری ہمے سہیل بلوچ صاحب، انٹرسٹ گرگا ہے کہ بھئی ہمے واپس ہمے وتی ڈرامہ ءِ کنڈا واپس بیایاں، ہمے وتی کلچر ءِ کنڈا بیایاں، ہمے وتی آرٹس کونسل واپس آباد بہ بی۔ او تو من ایک درخواست باز وقت پد اسکرین ءِ پتا آتگوں۔ او ما ہمیشی آتگوں کہ ما واپس ہمے ٹی وی ءِ رونق ہم بحال کریں۔ اولی منا پرائم منسٹر پاکستان ءَ ریکویسٹ ہے، انفارمیشن منسٹر، فیڈرل منسٹر سے ریکویسٹ ہے، اور وتی بلوچستان ءِ وزیر اعلیٰ سرفراز بگٹی صاحب ءَ ریکویسٹ ہے، انفارمیشن میں وزیر شاہی ریکویسٹ کنی کہ ہمیں یک سوالے ہمیں the federal ءِ تہ پکان کہ ہمیں بلوچستان ءِ تہ ریڈیو اور ٹی وی پروگرام چی ءَ بند ءَ؟ چی ءَ بند ءَ؟ آیا ہمارا the artist نے، ٹیلنٹ نے؟ جی۔ ہر چیز است۔ تو شما انٹرنیٹ ءَ پچ کریں، یوٹیوب ءَ پچ کریں، ہمیں بچک تالان ءَ کار کنگ ءَ۔ لیکن چی ءَ ٹی وی دروازہ بند ہے۔ مرچی ٹی وی اسٹیشن ءَ تہ ایک آرٹسٹ شت نہ کن، من شت نہ کنی، تو شت نہ کنے، چی ءَ با؟ یہ ٹی وی اسٹیشن ہمے گے، ہمے قوم ہے گے، ہمے بلوچانی ہے، ہمے براہوئیانی، ہمے پشتونانی ہے، ہمے اردو اسپیکنگ کہ ہمے داستا ہمایانی است۔ یہ ٹی وی اسٹیشن بند ہے، ڈرامہ بند ہے۔ نو ہمے آرٹسٹ کہ نو ایک آرٹسٹ ہے گلالی۔ جی۔ سنگر ہے۔ فوک سنگر ہے۔ سنگرے گانا جتا، گانا نوں نے۔ غریب ورگ غریب آرٹسٹ ایں، ورگ ءَ نانے نے، یا دگہ انچیں آرٹسٹ ایں، ڈرامہ ءَ کار کرتا، ڈرامہ نے۔ جی۔ نوں ہمے آرٹسٹ انچیں خودداریں چی مردم آں کہ نہ پنڈت کناں، نہ یہ کسے دروازہ ءَ شت کناں۔ آخر ءَ ایشانی انچیں حالت بو کہ گلالی مرگ ات کہ زر نیست کہ مردم کشا نان چیزے بدے۔ گڑا حکومت ءَ چیزا انگو آنگو معلوم بو، اے ڈی بلوچ صاحب و ادا درسیں ایوب کھوسو ات، درسیں آرٹیکل لکھ بھئی، ہمے ڈرامہ ختم بوتا، ہمے آرٹسٹ مرگ ءَ۔ جی۔ اے وہ نہ پنڈ، روڈا نہ رہن کہ بڑا زر نے۔ ڈرامہ بند ایں، پشتو ڈرامہ بند، براہوئی ڈرامہ بند، اردو بند، ہمے کلچر ءَ گڑا چون گار نہ کناں۔ تو ہمے ریکویسٹ ایں حکومت پاکستان ءَ شہ، حکومت حکمران ءَ شہ کہ ہمے ٹاپ پرائرٹی تا ریڈیو اور ٹی وی ءِ ڈرامہ ہم بحال کناں۔ جی۔ ایشاں بجٹ بدیاں۔ ہمارا گوشن ٹھیک ہے، بلوچستان ہم لوگ کا جو ہے سنگ میل ہے، ہمیں چیئے اکانومی ہے۔ جی، جی۔ گوادر ہمے گے۔ اور ریکوڈک ہمے گے۔ پرائم منسٹر آف پاکستان گوشی کہ ہم ریکوڈک کی وجہ سے ہم لوگ اپنا پاکستان کے سارے قرض ختم کر دیں گے۔ ارے، جب ہم لوگ تمہارے قرض ختم کروائیں گے، ہم جب آپ کو ریکوڈک دے رہے ہیں، سندک دے رہے ہیں، تو آپ ہمارے ریکویسٹ کر کے ہماری جو چیزیں تھے، ان کو تو دے دو۔ نئی چیز تو بعد کی بات ہے۔ نوکیں چیز دئیگ ءَ پد ءَ گپے، جو ہمے ڈرامہ ءَ بحال کنے، بلوچی ڈرامہ ءَ بحال کنے، براہوئی ڈرامہ ءَ بحال کنے، پشتو ڈرامہ ءَ بحال کنے، اردو ڈرامہ ءَ بحال کنے، ہمارے اس فائنینشل اسسٹنس کی ضرورت ہی نہیں ہے۔ بس، بس۔ یہ جو پیسے، جو یہ زراں کہ ہمارا گورنمنٹ دے گا، ایک قسم ایک باز دنیا تے چو نہیں۔ چو نہیں ہو۔ دنیا تے، تمام دنیا تے کس آ کہ عزت فنکار گے، آ عزت ایکٹر گے، یک ایکٹر گے نہیں۔ جی۔ امریکہ تے بلائیں بلائیں to business man, minister without security گرداں، لیکن ایکٹر وہ ہزاراں سیکورٹی۔ بالکل۔ ہمے ملک تے عزت نہیں۔ نوں شما ہمے ریکویسٹ ایں پرائم منسٹر ءَ شہ و وتی بلوچستان وزیر اعلیٰ شہ کہ شما اگر بلوچستان اسمبلی تا نشتگ ات، شما ایک قرارداد پاس کنے کہ ہمے بلوچی اور براہوئی پشتو کلچر گار بوتا۔ جی، جی۔ گار بوتا، ہمے ڈرامہ کہ نہیں۔ ڈرامہ واپس بحال کنے، واپس ٹی وی رونق بحال کنے۔ اور ایشی واسطہ من باز وقت اسکرین ءَ شہ دور اتوں، پرچا کہ ڈرامہ نیستگ ات، لیکن نوں منا درستیں سنگتاں، ہمے ڈرامہ ایکٹراں گوشتا کہ بیا، بیا تو ہمے رہنمائی ءَ بکن، ہمے دیما، ہمے اچھی لیڈ بکن، ہمے گپاں بجن، گورنمنٹ ءَ گوں گپ بجن، ہمے رائٹسانی گپاں بجن، ہمے فنڈ ءَ، ہمے یک فنڈ ءَ آرٹسٹانی انڈومنٹ فنڈ ءَ گورنمنٹ ءَ داتا۔ شیشی ایشو کہ آرٹسٹ 20,000، 30,000، 40,000 منتھلی رسیتے، آئی گس چلی۔ تو آئی گس کہ چلی، آئی شاہی معاملات چلا۔ لیکن یہ زر رو یک مخصوص زر ہے۔ یعنی 40 لاکھ یا چکسا ایشان نوں ایک آرٹسٹ نوں وزیر اعلیٰ بلوچستان ءِ ویژن ہے کہ تمام بلوچستان ءِ آرٹسٹان رجسٹر بکنے، ایشان آئیڈینٹی کارڈ اش بدتش، ایشان کہ است ہر طبقہ ءِ، یعنی گانا والانی جتا رجسٹریشن بوتا، میوزک جتا، ڈرامہ ءِ۔ تو یہ درست ایکٹران کہ رجسٹر کرتا، جی، جی۔ ایشانی تعداد بہت زیادہ ہے۔ پورا بلوچستان ایکٹر اور آرٹسٹ، میوزک ءِ شہ کوہلو ءَ شہ بگی، ڈیرہ بگٹی ءَ شہ بگی، ژوب ءَ شہ، یہ دراہ ایکٹر اور آرٹسٹ نوں رجسٹر بوتگاں اور تقریباً پیشا 100، 200 مردم ہمیں زر رستگاں۔ زر رستگاں۔ اے نوں کہ است، نوں انشاءاللہ من گوشی کہ درست ایکٹران کہ زر رسی، ایشی است من وزیر اعلیٰ بلوچستان اور اپنے وزیر کلچر زرین مگسی صاحب ءَ ریکویسٹ کنی کہ آ وت وزیر اعلیٰ بلوچستان ءِ فنڈ ءَ ڈبل پکاں اور ہر سال بجٹ ءِ تہ 10% ایشرا بہ بڑھائینی تاکہ زر ایشانی مالی مدد تو بہ بی اور ہما مخلوق ڈرامہ ءِ کنڈا واپس بیائے۔ انٹرٹینمنٹ بھی، انٹرٹینمنٹ بہ بی۔ من حمید بگٹی، ہما ایش درست ایک ڈرامہ بلوچی جوڑ کناں۔ دہن نے بولان چینل ءَ کہ بھئی، یہ ہمیں کلچر نیمگ ءَ شہ ہمے ڈرامہ بنانتا، ہما شہ زر نہ لوٹا، ہمرا زر ایشان داتا، یہ ڈرامہ بولان چینل ءَ چلانا۔ و یہ وڑ چلانا، و آ سائیڈ ہما وزیر اعظم اور پیغام اور ایش دا وزیراں گوشن کہ شما برے اسمبلی تے گپ بجنے۔ جی۔ کہ گپا بجنے کہ ہمیں بلوچستان ڈرامہ چیئے بند ہے با۔ چلو، ہم لوگ آپ کو سب کچھ دے رہے ہیں، ریکوڈک دے رہے ہیں، ہم لوگ آپ کو جو ہے گوادر دے رہے ہیں، ہم لوگ آپ کو جو ہے سیندک دے رہے ہیں، تمام سائل اور وسائل دے رہے ہیں، لیکن ہماری چیزیں ہم سے مت چھینو۔ جی۔ اگر ہم سے یہ چیزیں چھینیں گے، اگر ہمیشہ شیشان چیزاں شما زنت، تو اس تو مایوسی پیدا بی، فرسٹریشن پیدا بی، معاملات خراب بیاں۔ جی، بس جوان۔ ہاں، بس بہترین۔ آرٹسٹ اور آرٹسٹ ایک امن ہے، چی ہے، گپ جان۔ بس جوان۔ عام آرٹسٹ اور فنکار اور یہ کھلاڑی دنیا تا امن ہے گپ جنا اور یہ محبت ہے گپ جنا۔ بس جوان۔ ہمیں بلوچ قوم، ہمیں بلوچستان قوم سر اگر رول کرے تو محبت اگو رول پہ گا۔ بس جوان۔ آئی دلان پہ کٹ۔ بس جوان۔ اور جنگ و تران و گو یہ لٹا گو کبھی ہمیں بلوچستان مخلوق نہ چو کرت کا، نہ سر جھکائنتا۔ بس جوان۔ بلوچستان مخلوق کو اصلہ کس محبت ہے۔